ناظرين اسلام عليڪم توهان ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز تازه ترين بليٽن ۾ ولي محمد چاڙهو حاضر آهيان. ناظرين سامارو کان رام چند سينگناڻي جي رپورٽ موجب ڪميونٽي گروپ سامارو پاران پوليس ۽ ڪميونٽي ۾ رابطا ڪاري جي حوالي سان ٽائون ڪميٽي هال سامارو ۾ ڪچهري تقريب منعقد ڪئي جنهن ۾ سامارو پوليس انتظاميا جي نمائندگي assistant sub inspector Muhammad Siddique Dhiyano ڪئي. ڪچهري تقريب ۾ شهرين، سياسي سماجي اڳواڻن پڻ وڏي انگ ۾ شرڪت ڪئي. ڪچهري جي حوالي سان سامارو پوليس ۾ ڪميونٽي وچ هم آهنگي، ڏوهن، چورين جي روڪٿام لاء صلاح مشورن سميت شڪايتن تي پڻ ڳالهايو ويو. سماجي تنظيم سول سوسائٽي سپورٽ پروگرام جي سهڪار سان ڪرايل ڪچهري تقريب ۾ P P information secretary Samaro Datar Bakhsh Sinhro, Pakistan peoples youth wing جي عهديدارن general secretary Fida Hussain Chandio, information secretary Ram Chand Sanglani, Manro Meghwar, Bhuro Meghwar, Madan Lal, P S P اڳواڻ رضوان عطاري، صحافين ۾ علي محمد شيدي، ذوالفقار خاصخيلي، سريش اي ڊي مالهي، نريش مالهي، سماجي چوري، ڀورو ڪولهي، راڄ ٻائي ڪولهي، سماجي واپاري شخصيتن خوشحال ڀواني، راڻو ميگهوار، لوڻو ميگهوار، پرڪاش ڪلاڻي، منير ڌل،